البرج المادري شنو. فيلا حتشوفون احترافي الرائع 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 الرائع، ما ادري شنو بسرعة. فيلا نبدي. شفتوا شو ها لا. الشبكة راح، لا الشبكة ما بيها شي. رجعوني، دخلت مرة ثانية رجعوني باحتراف رائع، احترافي إن شاء الله. دمجت شوية يعني ما ينحسب، ما ينحسب. أحد يتحكم بموبايلي، أحد يتحكم بموبايلي، ما أدري كيف الجو. أوه. أوه. وقفوا يعني الشبكة ما بيها شي بدون أي سبب يعني. رجعت من غير برج، فيلا نسوي هذا البرج. راح هنا نروح، لا اختصار اكيد يعني اختصار عادي. وفتحت انا محتاجة ترى عرب. واو انتي طلعتي بالتلفزيون. الحمد لله. لا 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 لا، اطلعك بالتلفزيون تطيح. طاح ذاك. بسم الله. يلا. احتراف رائع. وقفوا. شبكة، شبكة، خرجوني. لا لا لا، لا تحركوا بليز، على مودي، تحركوا على مودي، تحركوا على مودي. اسم المقطع بدون شبكة، حلو اسم، رايكم حلو؟ أوه. بعدي ما وريتكم احترافي وسووا هيجي. واو حرامية. بدي أحس بالملل شوية لأنهم اخترقوا هنا. وهو هذا المكان نفسه. بليز اتحركوا. لا لا، لا تقول، لا تقول خرجوني، لا تقول، لا تقول، لا خير. الشبكة، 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 الشبكة ما فيها شيء، الشبكة ما فيها شيء، شبكة. لا لا، تحرك. إعادة الاتصال، أكيد إعادة الاتصال. ما جيت المخ، ما أضغط المخ. شبكة ما بيها شيء، الشبكة بيها شيء أقصد. طببوني. شبكة اجت يعني تروح وترجع. يعني هذا المقطع اسمه بدون شبكة، حلو اسمه. بسم الله. يلا يلا يا سيد دخلوني. مو هذا المشهور؟ لا لا لا، لا تقولي شوي بسرعة. لا لا تقول، حرام عليهم، حرام حرام. ترجع الشبكة وتروح. أنا بعدني ما وريتكم. روح نام. لا لا لا، معقولة؟ لا شبكة بعد موجودة. أفعل هذا الإنترنت، هذا اللي يقول نشتغل، أشوفه اشتغل والله. شغلة نسيت. لا، شغلة عاد شغلة. لا، ما اقدر، خلي، ما يصير. شنو هذا؟ لا تنجح إعادة الاتصال، رجاء محاولة مجددة. رمز. شبكة جهاز. لا، ما اريد أحكي. شكرا. شبكة أخيس شي. الناس لو بدون شبكة هون وقع جوا. بس مقطع اسمه كم مرة قلت شبكة، هذا اسم ما يشتغل المقطع اصلا من سبب الشبكة، ما راح يشتغل شي. لي في مرة واحدة الشبكة ايجي مرة واحدة، شبكة تعالي مرة واحدة هذه. أنا حتى فعلت هذا الرقم واحد، هذا رقم واحد فعلته، هذا فعلته ما تصير، ما تصير، ما تصير، ما تصير. على من وقت وضع وقتنا ما أريد. محطوط أصلا. هذا طلع برنامج فاشل، هذا رقم واحد راح أحذفه أنا، برنامج فاشل ما أدري شلون. وبس، باي.